سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي ابستدالو زيناتات حورات منقصات امريكا كوينات اسرائيل حماسن كيسفحفح كروس ميسايلات زعاطقات ناي تحت بحري مركب وي سابمارين كومدما نفر توق تسكم حنتقب عبيت مراخبه تركبه كلت شح ابالات زلوه فلي اهادو حيل بحري ابقيح بحري كم زوافرت مغلاصون زلو معبالتات كويناتن اب اسرائيل امونغ ايرتراويان دغفتن تقاومتن اغاطيم زلو حدش باسن منقص فدرال ايثيوبيا نامونغو تግራይን አምሐራን አካረ خال ዝኾነ መሬት ብዝምልከት አውጪዎ ዘሎ ናይ ሬፈረንደም መደብን ካልእን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትና ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም كونات إسرائيل حماسن يغصلوا لابزل أوان حلفتي كلن قند تكالات ودو حبرات هاجرات ساحت الزرعي حبراو مجلس كوتسون كله حصص سبعو مقراص توسخ جبر سويام درجة نحد ورحي علم نتيا بإسرائيل استوعز صارت تجزئات فلسطين زخصص زل نجاراتن بتعزز في زوسخ زلو موتن عنوتن بس بعدين رعدن كتريات أني حلا قبل مجلسه نايتهم حلفتي ودو حبرات هاجرات يحبر يتي يونيسيف ودبت عن علم تكال مجب علمن كالوت حلفتي زوج حبراو مجلسي بغلت إشانخ زجات مزلموت زا سنبت كبلوان كلو حماس شوعات تقمتي بزكايدو متقعتي جوتا تحيزم زلو السبات بزي زخونا قدم خونات كفتحت أليبام اتي مجلس اواسيغو انت خونا اتي ابق ازاز زفت سامزلو زا سنبت قتلت سيفيلاويان نخلت تنت بخلت مليون فلسطيمويان كام مقبي ماي مدهانيت حيل الكتريك الندادن زحرم بمخانو زغوتعي يبل اتقجت كاب زجمر ندحر ابتقزات نزنت افتكال ودو حورات هاجرات زسرحو زنبرو 88 سبات كم استقوتل زتقست مجلسي ازي عب حدا جج الزجاجة مزبز حموت سرحتني تتود حورات هاجرات مخانو وانتحابيرو بوغن قربيت هاجر إسرائيل يوردانوس دما مرحي اتهاجر نجوس عبد الله حيل أير هاجرو حكمنا وك قرباتن أفاوسن نبتي أوش متقازا زركب هوسبيتال يوردانوس كاب أير كم سندو جاليسو نجوس عبد الله محبرو مرة خبيتات أبزرقو حبريتا أبقازا سقيز اللو جودات محجز نيوت هدرات حلافنت مخاني حبيرو إسرائيل دحير أبزوت أتمجلسي اتي يوردانوس بأير سندو تحجز مسحلتات مكل خال إسرائيل بمتحفار كمز تفتصمي أفليتا نجوس عبد الله يوردانوس قند حجازيت نايتهم فلسطيمويان أحوات زبولهم كوينا خد كتصل مخانو وانجليتو زغمزي لنكل دما أما أكلاي أفريقيا تركب هاجرة عاد بسنكتيا وشمت قازا زقات أمزلك بيت كوينات أب إسرائيل زصنحو لأخاتات أوعى كم زلات جليسو بمسرت اتواتي زل حبريتا دما عاد نتيا بوشمت قازا زكايا زلو متقعتن مخنن لأخاتا نمم مخار نبعدهم كملوس أوعى كم زلات جليسو منقصت هاجر بمنقد منستر وصاي قدايات هاجر أبزوت مجلسي هيوت بزحت نصحان سبات مدفع بمخنن نقداي فلسطين قوام فتح زمص تقصد موبايل كجبر الله وكبل ونسويعو ببزحي تختال امنت مسلمنا زخونه حزب زلوا هاجر عاد بشحن 970 كلتن مز اسرائيل زنبرات دبلوماسياو زمدنا اقوارصا كوانت نبرت قدم 4 عامات غنا زمدنا امحيشا اب اسرائيل ون كم امباسادر عينت لؤخات كم زنبروا يزغلص يكون بر ازكينات مستجمره كاب اسرائيل لؤخات زصوعت قداميت افريقاويت هاجر كوينا لا كساب حج اب حفشه بعالم درجه تركي تشيلي بحرين هوندوراس كولومبيان يوردانوسن امباسادراتن كاب اسرائيل اوصينا لوا كلم مززلو وق بزتحاز دما اب قيح بحر زلو سقات نمكات امريكان اسرائيلن ابت بحري توسخه حيلتات زوافرا زلوا خوينن امريكا اب سنبت ناب قيح بحري حنتي 154 توم هاوكس كروس ميسايل زعطقت ساب مارين ويناي تحت بحر مركب كم سددتن مستقدمه بكانال سويس ناب قيح بحر السجرت يو اس اس دوايت دي ايزنهاور تبهل نفرت وق تسكم عباي مركب كتصنبر مخانه تغليصو اتا يو اس اس ايزنهاور تبهل نفرت وق تسكم عباي مركب امريكا قدمي كلتو سمنا بيلو كاب ماكلاي بحري بمترس سويس غيره ناب قيح بحري خمس سجرت يذكر ازغا اكل نايتي امريكا اتي كوينات ناب كال اكفالات ماكلاي مبرق نخيس فحفح تغبر زلات صعر مخاني يزغلاص حماس بعل شوعات تتقمتي ابل على اسرائيل متقعته دحر مفصامهم جو بايدن اتو كوينات ناب كال كبابيتات كيس فحفح بفلاي دما متتاو ايران حزب الله نمكلخال كلته نفرت وق سكما مراخب نام مبرقاو كفال ماكلاي بحري كخدا عزيزن يريو يغون نمبر حوتي ميسايلات دحر مسدادو اتي ميسايلات كابني امريكا صره ميسايل زعطقا اب قيح بحر زركب مراخبات دحر محمشاشو حنت كابتن ام ماكلاي بحر صنحا يو اس اس دوايت ايزنهاور تبهل نفرت وق تسكم مركب بمترب سويس ناب قيح بحري كتسجرن اب كبابيتات ماكلاي مبرق عدتا كتكايدني تازاز تمحلاليفو ابز حلفه كلتو سمنا
ናብ ቀይሕ ባሕሪ ዝሰገረት ብጀካዚ ብመሰረት እተወፂ ዘሎ ሓበሬታ ኣብ ቀይሕ ባሕሪ ሕቡራት መንግስታት ኣሜሪካ መበል 26 ኣሃዱ ወፍሪ ባሕሪ ዝቆመ ሳልሳይ ጉጅለ መጥቃዕቲ ሓይሊ ባሕሪ ኣብዚ እዋን እዚ ኣብ ቀይሕ ባሕሪ ከም ዝርከብ ዝተገልጸ ኮይኑ USS ባታን ዝተባሃለት ኣብ ምድርን ባሕርን መጥቃዕቲ ክትፈጽም ትኽእል ኣምፊቢዮስ ዝዓይነታ መርከብ ውግእን ክልተ ኣስታት 2000 ኣባላት ሓይሊ ባሕሪ ዘለዎን መራኽብ ውግእን ኣብ ቀይሕ ባሕሪ የዕሪዳ ምህላዋ እቲ ዜና ይገልጽ። ኣሜሪካ ክሳብ ክንዲ ዝበጽሕ ሓይሊ ኣብዚ መስመር ምውፋራ ንዝኾነ ክመጽእ ዝኽእል ሓደጋ ንምክልኻል ምዃኑ እውን ተገሊጹ ኣሎ። ከም ዝፍለጥ ቀይሕ ባሕሪ ብዓለም ደረጃ ሓደ ካብ ኣገደስቲ መስመራት ንግዲ ኮይኑ ዝበዝሕ ናብ ኢሮጳ ዝመጽእ ኣብ ማእከላይ ምብራቕ ዝፈርህ ነዳዲ በዚ መስመር ኣቢሉ ዝሰጋገር። መንግስቲ ፌደራል ኢትዮጵያ ብምኽንያት ቀዳማይ ዓመት መፍራም ውዕል ፕሪቶሪያ ኣብ ዘርግሖ ዕላው መግለጺ መንግስቲ ፌደራል ምትእማን ንምፍጣርን ሰላም ንምድልዳልን ትብዓን ወሳንን ዝኾነ ስጉምታት ብምውሳድ እቲ ስምምዕ ሰላም ንምትግባር ዘለዎ ዘይንቕንቕ ተወፋይነት ከም ዘርአየ ድሕሪ ምግላጽ ጉዳይ እቲ ኣብ መንጎ ክልላት ኣምሓራን ትግራይን ኣካታዒ ኮይኑ ዘሎ ከም ምዕራብ ትግራይን ገለ ክፋል ደቡብ ትግራይን ብዝምልከት ድማ ብሬፈረንደም ክውሰን ምዃኑ ይገሊጽ ዘሎ። መንግስቲ ፌደራል ኣብቲ ኣውፂዎ ዘሎ መግለጺ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ አንጻር ሕወሓት ዝገብሮ ዝነበረ ወተሃደራዊ ንጥፈታትን ተጻባኢ መግለጺታትን ጠጠው ከም ዘበለን ካብኡ ሓሊፉ እውን ሰብኣዊ ሓገዛት ክኣቱ ኣብ ክልል ትግራይ ድማ ኣገዳሲ ኣገልግሎታት ክጅምር ከም ዘመቻቸአ ድሕሪ ምግላጽ ንሕወሓት ካብ ዝርዝር ግብረ ሽበራ ከም ዘውፅኦን ኣብ ልዕሊ ሰበስልጣን ሕወሓት ዝነበረ ዝተፈላለየ ክስታት እውን ከም ዘልዓለ ይሓቢሩ። ካብዚ ቀፂሎም መንግስቲ ፌደራል ኣብ መግለጺኡ ብዛዕባ እቲ ኣብ መንጎ ክልል ኣምሓራን ትግራይን ኣከራኻሪ ዘሎ ቦታታት ኣመልኪቱ መጀመርታ ካብዞም ከባቢታት ዝተመዛበሉ ዜጋታት መምላስን ነጥፈታት ሕርሽኦም ዳግማይ መጀመርን ካብ ነበርቲ እቲ ከባቢ ዝተመርጹ መምሕዳራት ከባቢ መምስራት ኣብዞም ከባቢታት ኩሎም ናይ ጸጥታን ምኽባር ሕግን ነጥፈታት ናብ ፌደራል መንግስቲ ምስጋር ብድሕሪኡ ድማ ኣብተን ከባቢታት ብዝካየድ ረፍረንደም ዕጫ ናይዞም ከባቢታት ናይ መወዳእታ ውሳነ ምሃብ ዝብል ዘላቒ ሰላም ከምጽእ ዝኽእል መርገጺ ሒዙ ከም ዘሎ ይገሊጹ። ኣብ መወዳእታ እቲ መግለጺ ኸኣ መንግስቲ ፌደራል ነፈተውትን መሻርክትን ኢትዮጵያን ኩሎም ተዋሳእቲ ትስምዕን ምስጋንኡ ከገልጽ እንከሎ ሰላም ንምድልዳልን ስምምዕ ሰላም ሙሉእ በሙሉእ ኣፈጻጽሙ ንምርግጋጽን ዝገብሮ ጻዕሪ ድማ ብዕጽፊ ክውስኽ ይክብል ኣብቲ ኣውፂዎ ዘሎ መግለጺ ሓቢሩ። ኣብታ ኣብዚ እዋን ምስ ሓማስ ኣብ ኩናት ተጸሚዳ ዘላ ሃገር እስራኤል ዝቕመጡ ኤርትራውያን ሓተት ዕቑባ ዝሓለፈ ቀዳም ዕለት 4 ሕዳር ለይቲ ኣብ ደቡብ ተልኣቪቭ ኣብ መንጎ ደገፍትን ተቃወምትን ሓያል ባእሲ ከም ዘጋጠመን ክሳብ ሕጂ ድማ 10 ተሳተፍቲ ናይቲ ባእሲ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ከም ዘለውን ሰለስተ ድማ ፎኪስ መጉዳእቲ ከም ዘጋጠሞምን ጀሩሳሌም ፖስት እትበሃል ማዕከን ጽሒፋ። እቲ ማዕከን እቲ ኣብ መንጎ ኤርትራውያን ሓተት ዕቑባ ዘጋጠመ ባእሲ ብኸመይ ተጀሚሩ ዝርዝር ሓበሬታ ዘይዘርግሕት ዘላ ኮይና እቲ ባእሲ ግና ፖሊስ እስራኤል ኣብ ዝመጽሉ እዋን ከም ዝተቋረጸን 10 ድማ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው ተገሊጹ ኣሎ። ከም ዝከር ኣብ ወርሒ መስከረም ብክልተ ቀዳሙን ኣብ መንጎ ኤርትራውያን ሓተት ዕቑባ ደገፍትን ተቃወምትን ግጭት ተላዒሉ ዝነበረ ኮይኑ ኣብቲ ሽዑ ዝነበረ ብዓለም ደረጃ ሰፊሕ ዜናዊ ዝርግሐ ዝረኸበ ግጭት ድማ ብዓሰርታት ዝቆጸሩ ብጥኢት ክህረሙ ከለዉ ብድምር ከዓ ልዕሊ 150 ሰባት ከም ዝቆሰሉ ሽዑ ማዕከና ዜና እስራኤል ኣቃሊሐን ነይረን እየን። ድሕርቲ ናይ ሽዑ ባእሲ ኤርትራውያን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ነታንያሁ ቀይሕ መስመር ተጣሒሱ ኣሎ ድሕሪ ምባል ነቶም ዘይሕጋውያን ሰገርቲ ኢሉ ዝገለጾም ኤርትራውያን ስደተኛታት ዝርከብዎም ኣፍሪቃውያን ስደተኛታት ካብታ ሃገር ንምብራር ዝኽእል ሓድሽ ውጥን ክሕንጸጽ ኣዚዙ ነይሩ። ክሳብ ሕጂ ከዓ ብዛዕባ እዚ ሓድሽ ዝሓለፈ ቀዳም ዘጋጠመ ባእሲ ኤርትራውያን ብዝምልከት ብሰበስልጣን እስራኤል መግለጺታት ዘይወጽእ ዘሎ ኮይኑ እቲ ሃገር ምስ ሓማስ ኣብ ሓያል ኩናት ተጸሚዳ ዘላ ብምዃና ከዓ እቲ ዘጋጠመ ኣብ ማዕከናት ዜና እቲ ሃገር ሰፊሕ ኣቓልቦ ኣይረኸበን ኣሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።